داسہ دافتا اسہ واقعہ اس بیان کیک قرآن مجید کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نا جند ءِ، اونا لشکر ءِ اور حملہ کننگ ٹی کافر آتا ملک اسے نا زیہا۔ اوفتا ہرا بادشاہ ارے، بھاز پیسہ ءُ اور دولت مند ءُ بندغ اسے، اللہ نا نبی نا مقابلہ ٹی مچہ خوف زدہ بھی ارے۔ سوچار، تین پہ تین تو مشورہ کریر کہ انت کین دا قوم انا مقابلہ ٹی موسیٰ علیہ الصلوۃ والسلام اور اونا فوج ننا زیہا حملہ کیک۔ گڑا شیطان، انسانی شیطان بھی مریک، شیطان نا جند انسانی شکل ٹی بھی بریک۔ گڑا اوفتا بادشاہ ءِ پارے کہ دافتے ٹی اسہ بندغ اس ارے، بھلو مولوی اسے تا، بھلو عالم اسے تا، اور دانا دعا قبول بھی مریک، اللہ وعدہ کرینے دعا ءِ قبول کرو۔ دادے تینا دوٹی ہلک اور موسیٰ علیہ الصلوۃ والسلام نا لشکر نا تا خلاف دادے بددعا کرف، دا تباہ مریر۔ سمجھا رے؟ موسیٰ علیہ الصلوۃ والسلام نا بلعم بن باعورا۔ دانا اللہ تعالیٰ قرآن ٹی فرمائفک، عجیب ءُ بندغ اسے، وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا، اے کنا پیغمبر، خوان نے تینا امت ءِ بنف خبر ءِ ہمے بندغ نا کہ تسن نن اودے تینا آیت آتے، یا اللہ علم تسٹ تا، یا اللہ تبارک و تعالیٰ عزت و مقام عطا فرمائفیٹ تا، یا اللہ وعدہ کرے بلعم بن باعورا تو، بلعم بن باعورا نا دعا ہراتم کنا خدا نا خڑکا بسی واپس کروفٹ تہ، ضرور دعا ءِ نے قبول کروٹ، وعدہ ہم کریٹی تو تہ۔ فانسلخ منها، دا کمبخت تینٹ دا کنا آیت آتان پیش تنگا۔ ہاں، اللہ کسے گمراہ کے توڑ کے ہرے۔ ہاں جی، فرمائفرہ کہ دا بندغ آ بس بلعم بن باعورا بادشاہ بندغ کرے کہ نی موسیٰ علیہ الصلوۃ والسلام نا خلاف بددعا کر۔ یعنی انت پاننگ ٹی اس؟ موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام اللہ نا صحیح ءُ پیغمبر اسے۔ اور اللہ اوڑتو ہیت کرینے براہ راست۔ اللہ تورات آنبار اودے کتاب اس عطا فرمائفینے۔ ای بلعم بن باعورا اونا خلاف امر دوتے بڑزا کیو؟ فرمائفرہ کہ ارا گڑا نا لالچ۔ اسٹ اودے لالچ تس کہ ہخہ در پیسہ خواہیسہ ای نے خیسن اور چاندی تور کیو تیوہ۔ لیکن دا پدا راضی متو۔ آخر کار اونا مائی ءِ راضی کننگا کہ داخہ زیورات نے تننگک اور داخہ پیسہ اودے تننگک، لہذا نی بلعم بن باعورا ءِ دانا زیہا آمادہ کر کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام نا خلاف بددعا کے۔ ہاں جی، داسہ بلعم بن باعورا نا بی بی مجبور کرے بلعم بن باعورا ءِ دانا کہ نی موسیٰ علیہ الصلوۃ والسلام نا خلاف انت کرک با، بددعا کرک۔ اور دنیا ءِ کنا ایلم، الدنیا جیفة وطالبها کلاب، دنیا دا ہندنو ڈھونڈ اسے کہ دانا طلب کروک ہمیشہ کچک۔ حدیث شریف ٹی ابا دنیا ءِ اللہ نا نبی ڈھونڈ قرار تسنے اور اونا رند اٹ ہرا انسان تموک ءِ کہ خدا آن غافل ءِ، دین آن غافل ءِ، نماز آن غافل ءِ، قرآن آن غافل ءِ، ایمان آن غافل ءِ، دہنا بندغ ءِ اللہ تبارک و تعالیٰ کچک تو تشبیہ تننگ ٹی ءِ۔ ابا کچک تو انتے تشبیہ تیک تہ ساہدار تو پین بھازے۔ خرما بھی ڈھونڈ کنے، کرگز بھی ڈھونڈ کنے، اور کئی پین ساہدار کریر کہ ہرا ڈھونڈ کنیرہ، لیکن اللہ تبارک و تعالیٰ داڑے کچک تو تشبیہ تیک تہ، کچک نا اسہ گندہ ءُ خصلت اس ارے، او دادے کہ تینٹ کچک کنیک، لیکن ایلو ءِ پدا بھی روادار مفک۔ تینٹ کنیک، لیکن ایلو ءِ پدا بھی روادار مفک۔ ہندن ارف، کچک کنگنے سیرے، لیکن ڈھونڈ ئنا راہا خاچک، ایلو کچک بسک ایسکا وس درے تو ڈھونڈا روادار مفک۔ دا کچک نا خصلت ءِ۔ اور ہرا انسان ءِ خوف آخرت اف، ہرا انسان ٹی اللہ نا خلیس اف، ہرا انسان ٹی قرآن مجید نا اتباع اف، ہرا انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم نا تعلیمات آن کھور ءِ، دا انسان ءِ دنیا نا حرص ہندن لگیک کہ دا ایلو ءِ روادار مفک، ہخس بھاز مرے پین مرے، اور دافتے ٹی نے زکوٰۃ ءِ، نے غریب نا حق ءِ، نے ایڑ ئنا حق ءِ، نے ایلو مسلمان آتا حق ءِ، دادے مچ کرو اور دوت تینا کشک آ دانا زیہا تخو، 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 اچانک دا دنیا غان ہنا، لیکن ایسکان کہ ساہ ارے تہ ایسکان دا دنیا غان کشکپ۔ ہندا خاطران پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائفے، الدنیا جیفة وطالبها كلاب۔ اسہ عالم لکھانے کہ اسہ بندغ اس مالدارو، بھلو مالدارو اس، تینا پیسہ آتے کس آ فاش کتو، تینا بیوی اور تینا اولاد آتا بھی فاش کتو۔ آخر کار بیمار مس، دا زندگی آن تینا ناامید مس، ای کھیوہ۔ تو مارے تینا پارے، ابا ای تو کھیوہ دا دنیا غان، لیکن نی مہربانی کر فلان جاگہ داخہ پیسہ اریرکک، دافتے گڑا کنا کھینگ آن پد کشس۔ ٹھیک۔ اللہ نا قدرت ءِ، دا انسان منہ دے آن پد صحیح مس، تندرست مس، مار دولت ءِ تو کشا۔ داسہ دا لیلاو کرے، پائے ابا ای روپئی اس چوفٹ نے، نی کنے ہندن خوار کرینس، ای روپئی اس نے چوفٹ۔ اگر ہندا نا مارے نا، و داسہ باوہ ڈھکک مار پدا پائے، ماک نوا خیرات اس کیر، نی باوہ کہ تینا خیرات کرے، نیکی کرو۔ ہاں جی، نی دوئی ءِ تخ سینہ غا کہ تینا ابا کہ اخس خیرات کرینس، ماتان امید تخان کن کہ خیرات کرو۔ تینے دو شخا چن خیرات کپیسہ زندگی ٹی نہ تینکہ۔ تینٹ تینا آخرت کہ جوڑ کپیسہ، مات کروری کہ کپئی۔ تو دا امر کرے، مار پئی اسل چوفٹ نے۔ اللہ نا قدرت ءِ سال منٹ آن پدائی مار ہندا اسٹیج آ رسینگا کہ بالکل دانا موت قریب ءِ، باوہ تندرستی۔ ارے روئی نے داسہ پا، داسہ تو شوم کھیسہ۔ چلو با پاوہ نے، فلان جاگہ مال تخوک ءِ، ہموکا کشے در تا، بس ای تو ہندا دنیا غا ہناٹ۔ اللہ نا قدرت ءِ منہ دے آن پد مار تندرست مس۔ مار کہ تندرست مس، داسہ مار وس کرے باوہ ءِ خدا نا روہی ءِ نے، دا چلو نیمہ کن پائے اسل مروف۔ آخر کار باوہ کھس ہمو دولت ءِ تینا مار ءِ پاتہ کہ فلاں جاگہ کھڈ کرینٹ۔ ہاں، دادے پارہ با حریص دنیا نا زیہا کہ ہراڑان زکوٰۃ افک، ہراڑان غریب نا خیرات اف، غریب ءِ داڑان سکون ملپک، تینا آخرت کی بیرہ کم وخت ہچڑا کتنے تو دا ڈھونڈ اسے اور دا کچک آن با پہرہ تس تس اور دا دنیا غان ہنا۔ تو دا دنیا نا خاطران انسان آک ایمان تے بہا کیر۔ دا قرآن مجید داڑے ہیسنے تے دا کہ انسان وخت وخت لالچ ٹی بریک، ایمان فروخت کیک۔ انسان لالچ ٹی بریک، تینا حق انگا جماعت ءِ الیک۔ لالچ ٹی بریک انسان، حق ءِ چاننگ نا باوجود اور دادے ٹھکرائفک، اونا نتیجہ دا مریک۔ داسہ دا بندغ حق ءِ چائس، موسیٰ اللہ نا نبی ءِ، دادے چائس۔ چائس کہ دا دین ءِ عیسی موسوی دا صحیح او سٹی۔ دا کل ئنا چاننگ نا باوجود دنیا نا لالچ اور فریب زنان، یعنی زائیفہ تا فریب، نیاڑی تا فریب، او دا نتیجہ غا سر کرے تا کہ داخسا بھلا عالم پیغمبر نا خلاف بددعا کننگ شروع کرے۔ روایت آتیٹی بریک، اللہ تعالی مستی فرمائفک، ولو شئنا لرفعناه بها، ای اللہ دادے ہنداخسو بھلو علم اس تسٹ، اگر دا تینا علم انا زیہا عمل کریکہ، ای اللہ اودے فرشتہ غاتیٹی مقام عطا فرمائفیٹہ اور شیطان نا علم آن بڑزا اودے دریٹہ۔ لیکن ولکنه اخلد الی الارض، لیکن دا مولوی صاحب، جی، دا مولوی صاحب، ابا، ہر کس کہ حق ءِ الیک، باطل نا رند اٹ تمک، چاہے مولوی یا غیر مولوی، اونا مثال ہندن دے۔ ولکنه اخلد الی الارض، لیکن دا دین ءِ الا، ایمان ءِ بہا کرے، اخلد الی الارض، زمین نا طرفا واپس بس، واتبع هواه، تینا خواہش آتا اتباع ءِ کرے۔ ابا کنا پا دماغ دہن پائک، کنا سوچ دہن پائک۔ حیف مرے نا دماغ آ، نا دماغ قرآن نا مقابلہ ٹی، نا سوچ قرآن نا مقابلہ ٹی، نا فکر اسہ سچاؤ مذہب اسے نا مقابلہ ٹی، اسہ سچاؤ جماعت اسے نا مقابلہ ٹی غلط سوچ، کنا سوچ۔ واتبع هواه۔ اللہ فرمائے، فمثله کمثل الکلب۔ داسہ دوتے بڑزا کرے، دیر ابا بلند بن باعورہ، دین نا خلاف، اللہ نا نبی نا خلاف دوتے بڑزا کرے۔ انت نا لالچ ٹی؟ دا دنیا نا لالچ ٹی، پیسہ غاتا لالچ ٹی، مائی نا فریب ٹی، بس ایمان آن بھی فارغ، اللہ نا ناراضی ءِ بھی قبول کرینے، دوتے بڑزا کننگ ٹی ءِ، او اللہ موسیٰ ءِ تباہ کر، لیکن زبان آن تہ پیش نے، او اللہ بلند بن باعورہ ءِ تباہ کر۔ اللہ۔ ابا دا زبان تینا ننا کنٹرول ٹی، خالق نا کنٹرول ٹی۔ ہاں، دوتے دین نا خلاف زبان استعمال کننگ ٹی ءِ موسیٰ نا خلاف، لیکن زبان آن تہ تینا خلاف، زبان آن تہ بددعا پیش تننگ ٹی ءِ۔ او اللہ موسیٰ علیہ الصلوۃ والسلام نا قوم ءِ تباہ کر، پائے اللہ کنا بادشاہ و کنا ہرا سنگت آک اریر اوفتے تباہ کر۔ روم کریر لچاری آ تو بلم بن باعورہ شوم انت کننگ ٹی، نن کہ بددعا کننگ، پائے خدا نا قسم کنا زبان کنا کنٹرول آن پیش تنگا۔ کنا اختیار ختم۔ ای چھٹاٹ، ای تباہ مسٹ، ای برباد مسٹ، اور اللہ تینا قول ٹی سچا ءِ، اللہ تینا قول ٹی سچا ءِ۔ اللہ کن تو وعدہ کرے کہ بلم بن باعورہ نا بد دعا ءِ پین کروفٹ، نا دعا ءِ قبول کروٹ، ہموفتے قبول تو کرے، لیکن کنا زبان آن پیش تنگوکا لفظ آک کنا حق ٹی الویسو، کنا خلاف پیش تنگو۔ کنا ایلم خدارا، خدارا، ہرا بندغ حق ءِ جانتے ہوئے، قرآن ءِ جانتے ہوئے، سمجھتے ہوئے، اگر مولوی صاحب دین اسلام نا مخالفت ٹی بریک، سائیں امر کین، قرآن ءِ چانہ، مولوی تے چانہ، لیکن امر کین دا وارا نواب صاحب ننے الیتو۔ چینے مولوی دا علم تو، نی قرآن ءِ النگ کیسہ، نی مذہب ءِ الیسہ، اور نا مثال تو بلم بن باعورہ آن با مرو۔ فانسلخ منها فمثله كمثل الكلب۔ دانا مثال بلم بن باعورہ نا انت؟ اللہ فرمائے دانا مثال کچک نا مثال ءِ، کچک نا مثال۔ ابا دنیا ٹی کوئی بھی ساہدار اس ہراتم زیادہ ملاس مریک، دوی تہ پیش تنگک۔ بینگن مس، بینان دوی تہ پیش تنگک، ہلک خلیک۔ بغیر اسہ کچک آن کہ دا کچک 24 گھنٹہ ہلک خلیک، اونا ہمیشہ دوی دم پیش تنگوک ءِ، اور دا جھولیک، اور دا اونا لالچ اور حرص نا علامت ءِ، نشانی ءِ۔ اللہ فرمائفے بلم بن باعورہ دا سزا ءِ دنیا ٹی تیونے۔ ابا مولوی اسے، ابا استاد اسے، بھلو علم انا مالک اسے، لیکن ہراتم حق انا مقابلہ ٹی بس، اللہ فرمائے کمثلہ کمثل الکلب، دانا مثال کچک نا مثال ءِ، ان تحمل علیہ یلہث، دانا زی آ بوجھ اس تخس بھی دوی ءِ کشیک، الیس تہ بھی دوی ءِ کشیک۔ بلم بن باعورہ نا موت ہندا حالت ٹی مس کہ کچک آن با ہلک خلککہ دنیا غان۔ ابا، خدارا، خدارا، حق ءِ پہچانتے ہوئے، حق ءِ جانتے ہوئے نن دنیا نا لالچ نا خاطران، دنیا نا خلیس کن، دنیا نا لالچ نا خاطران جماعت آتے دینیا اور اوفتا پروپیگنڈا ءِ کپن، اوفتا خلاف ءِ کپن، علماء تا خلاف ءِ کپن۔ اور دیندار آتا خلاف ءِ کپن۔ حقیقت پاوہ نمے، دا ہیت ءِ یات تخرے، علماء آک فرمائفرہ، ای مہالو بھی مونا جمعہ آ پاریٹ کہ ارا گڑا اور دافتے ٹی اللہ اعلان کرینے کہ اللہ ہمو بندغ تو جنگ کیوہ۔ اسٹ دیرے ہرا سود کنے، اللہ فرمائفے کہ خدا ڈائریکٹ جنگ کیوہ ای تو تہ۔ ادا خدا نا جنگ ءِ سہو بندغ۔ خدا پائے ای تینے ڈائریکٹ جنگ کیوہ ہموڑتو سود خوار تون۔ اور ارٹمیکو، من عادى لي وليا فقد آذنته بالحرب، ہرا نیکو اللہ والو سے، اللہ والو دا عالم سے نا خلاف ءِ کیک، بزرگ سے نا خلاف ءِ کیک، اللہ فرمائفے کہ اللہ اعلان جنگ نا کیوہ ای تو تہ۔ اودے فوج نا ضرورت افک، اودے قوم نا ضرورت افک، اونا رہانی اللہ تینٹ سریسنٹ، اونا فیصلے، اونا جنگ کننگ کہ ہمو بندغ تو خدا نا ذات تیار اٹ۔ نی پار کس اسے تو خدا جنگ کے، دا بندغ کامیاب مرو؟ خدا را داڑے ان تحمل علیہ یلہث او تترکہ یلہث، ذلک مثل القوم الذین کذبوا بآیاتنا، ہندادے مثال ہمو قوم آتا ہرا ننا آیت آتے جھٹلائفیر۔ قرآن نا، قرآن ءِ جھٹلائفیر، پیغمبر صلی اللہ علیہ وسلم نا پاروکا ہیت آتے منتوس۔ اللہ فرمائے، فاقصص القصص لعلہم یتفکرون۔ اے کنا پیغمبر، دا واقعہ تینا قوم کہ بیان کر، تینا امت کن دادے بیان کرکاک۔ فاقصص القصص لعلہم یتفکرون، شاید کہ سوچ فکر کیر۔